دوست هڪ وڏي ملڪيت آ، پر جيڪو دوست کي دوست سمجهي. اڄوڪي دوستي ڪهڙي آ؟ سامهون واري کي سمجهي نه سگهندو، ان کي مطلبي جو قرار ڏيندو. حضرت علي جو فرمان آ، خوش نصيب انسان اهو آ جنهن کي مخلص دوست آ. هاڻي مخلص دوست توهان کي ڪيئن نظر اچي؟ توهان جي زبان ان جي زبان ته برابر ٿي بيهي ۽ مخلص ڪيئن ڳوليو توهان؟ مخلص دوست ڳولڻ چاهيو ٿا نه ته پنهنجي زبان تي مٺاس رکو ۽ پنهنجو پاڻ کي گهڻي ڳالهائڻ کان خاموش رکو. گهڻي ڳالهائڻ وارا انسان غلط الفاظ به ڪڍي ويندا، گهڻي ڳالهائڻ وارا انسان ڪوڙ به ڳالهائي ويندا، گهڻي ڳالهائڻ وارا انسان پنهنجي عزت جي بيعزتي به ڪرائيندا، گهڻي ڳالهائڻ وارا انسان سامهون وارن کي نفرت به ڏيارائيندا آهن. توهان ٿوري خاموشي اختيار ڪيو ته مخلص دوست توهان جي آڏو ظاهر ٿي بيهن ٿا. هاڻي مخلص انسان جي پهرين نشاني اٿو چهري تي مسڪراهٽ هوندي. هاڻي ان ۾ توهان جي سوچ ڇا اٿو؟ منافق به ائين چهري تي مسڪراهٽ رکندا، اها توهان جي نيگيٽو واري سوچ آهي. منافق جي جيڪا مسڪراهٽ آهي اها پري کان پڌري هوندي آهي جيڪا توهان جي دل کي چيريندي آهي. مخلص دوست جي جيڪا مسڪراهٽ هوندي آهي نه ته اها انسان کي باقاعدي پاڻ ڏي ڇڪيندي آهي. مخلص انسان کي توهان سمجهڻ چاهيو ٿا نه ته اهو ڪهڙو آهي ظاهر ڪيئن ٿئي. سڀ کان پهريون ته پاڻ کي خاموش رکو، گهڻي ڳالهائڻ وارا آهيو ته ٿورو من هاڻي اتي من روڪيو پاڻ کي. ٿوري خاموشي اختيار ڪندو اڳلن جيڪو ڳالهائين ٿا نه توهان انهن کي سمجهو. جاتي توهان جو ڳالهائڻ جو حق آ ته اتي ڳالهايو. جڏهن توهان کان ڪو پڇي ته ان کي سوال جو جواب ڏيو. ائين جلد بازي ۾ به نه پنهنجي هوشيارپ جو به جواب ناهي ڏيڻو. ته مخلص دوست، مخلص ڇا هوندو آ دوست؟ مخلص دوست اهو هوندو آ جيڪو هر مصيبت، مشڪل گهڙي ۾ توهان سان مدد ڪندو پر توهان کي جتائيندو نه ته مان توسان هيء مدد ڪئي آ. توهان جي مٿان تهمت نه هڻندو ته مان هن سان اها ڀلائي ڪئي آهي. هن کي توهان سمجهه ۾ ايندو ته ٺيڪ آهي، نه ايندو نه ته اهو ڪنارو اختيار ڪري ائين هليو ويندو توهان کي وري نظر به نه ايندو. مخلص دوستن جي عزت ڪيو. جنهن کي مخلص دوست ناهي نه ته اهو يقين ڪري بدنصيب ۾ بدنصيب انسان آهي. توهان مخلصن کي به منافق سمجهي ايندا آهيو، مخلصن کي به من توهان هڪڙا چاپلوس ٿا سمجهو، ائين وڃايو ٿا پنهنجو هٿن سان پاڻ ٿا دوست وڃايو. سڀ کان پهريون ڏس نه، منافق به اهو ئي سمجهندو آهي جيڪو پاڻ منافقي جا رنگ ڏيکاريندو آهي. چاپلوس به اهو ئي سمجهندو آهي جيڪو ٿوري پاڻ چاپلوسي به ڪندو آهي. جيڪڏهن انسان پاڻ صاف سٿرو هوندو ته ٻئي کي ڇو چوندو؟ جڏهن پاڻ ۾ هير ڦير آهي ته تڏهن ٻئي تي انگلي کڻندو نه. ڏسو سامهون واري تي انگلي کڻندا آهيون، سڀ کان پهريون ته اسان پنهنجي گريبان کي ڏسون ته اسان پاڻ ڪيئن آهيون، تڏهن سامهون واري تي انگلي اسان جي ٺهندي. پاڻ ۾ هير ڦير هجي، پنهنجا رنگ ڀلا نه هجن، پوء وري سامهون وارن کي اسان ڀلا ٿي ڏيکاريون. اهي نون ڪپڙن پائڻ ۾ جا اهي پينٽ شينٽ، اهي سرنڊل، اهي وڏي گهڙيون ۽ وڏي موبائلون هٿن ۾ کڻڻ ۾ اها انسان جي پهچان ناهي. اهي منافقن جي به هٿ ۾ آهن، چاپلوسن جي به هٿ ۾ آهن، حرامين جي به هٿ ۾ آهن، معنيٰ ٻئي نمبر انسانن جي به هٿ ۾ آهن. هاڻي اها توهان کي محسوس نه ڪرائيندي ته هاڻي هي ڪهڙو انسان آهي. توهان سڀ کان پهريون ته سامهون واري کي سمجهو. هاڻي ان کي سمجهڻ چاهيو ٿا نه ته پنهنجي خاموشي ۾ انهن کي سمجهايو. سمجهو پنهنجي خاموشي ۾. توهان ٿورو خاموش رهندؤ ته اڳلي جا لهجا، رنگ، سڀ ان جا نظارا سامهون ظاهر ٿي بيهندا. توهان اهو ڪري ته ڏسو. اگر مون کان ڪا خطا ٿي هجي لفظن ۾ ته مان توهان کان معذرت ٿو وٺان. جزاڪ الله خير والسلام.